قدمن عاد ممصي بعد ود الله مسبلكو اسم ولدو اين دليان بلو ولا ولد يصلوخي انا جن يفكركي مساين دخي حدار كتغبر يبلني اذا حافتو دويلا زبله سلامتا ايرسعكون فتوات تخاتلتين كعب سلام مصاخم لو معلت حزلكم زمصاخم مدب انتاي تمخرون زبل حنت حافتي صحافت لي زانتا اي حزلكم مصي كم تخل غيزي زانتا امبيم سوداخو حسابي ككافلايه نسخاتكم زانتا اسمعكم سوداخو حسابكم مخرخمن كم تلمود اب كومنت تصفر لا اقدم بتحتنا كلابوكم يفضو نبزاني اذا حافتنا زانتا كبلكم سناي مكتتال إذا زانتا كم زيات بل سلام أبيتي كابيتو بيمزيه بطعمية زفت وكأبيتي كله تحلفيو يكتاتو ليه حفت حواتاي خمو يغني لي حفتي بطعمية زمسجن أنا وين مخرخ لقس لي أبس الدس اللخو حفتغي نحاد ودي بفيسبوك تفاليده كم بوازا إن فتخو مزيه كلنا دما كي تحاتتنا دما حسبنا حد عينت كوين نحادات تمراريتنا إيش تبهاهلنا دما إن تداولنا نخلت حمت نصنح حجو نخرز داله كل أبيتي على ما يدارك أساخيعي نعدي كأتي دلمو زد لخيو حتتني يوسف لني أمو نبيها سافندو نفالت أمي بلمو إشي لني زي حسب كو أي فلتا أي طيغا حفتو دويلا أي خوانكن أدي فقادنيا يكونتن جدا فيو تسفلني هندبت كوين ندنجيزة حارقة سقيلة نعوون أفلتني ليو إشي لني ቤተሰብ يوم أبيومني أنا جن كابخي أي فلن أبز مرز قوية زنبر مسواتي كخفللكية يبلني نعومون تردومي إيه إلون بدحريو زحاتت كواحته مالت حدا بميديا طرح ديهم بأكالون تفالوتيهم كلا إدما زوم سدرؤسي مقبال أبيوم خزلوس قال من مخانكي سلزفالوت اليوم ولس كيف فالوت يوم أين دلياني لم وزلو إلى زحاتت كواز ملست اللي ملسي إيش زياداي بميديا طرحينا نفالت منيا قال منيا خع ناتيدا بحقوي قربيتيوم أنا أبوي عابخون حجزت أنغن نجر معلبيون مفلات سلزابين إيه أنت أيوم كوينهم إليو بقى أنا حدا ود سلزخونكو أبقى تركينكا جزا حازيوم زبلون زلو كم تزبلن إيه زبلك زلو بقى كرد أني كالن أبيتي أنا مرير صغير زحلفكو إيه حججن كدقمو سلزي بلي إيه نخستوعل مخرز دال زلو بقى نسو حما غيتوطن بتغمديو قريب نخيب الكعم نايبعلو سراح زلو أيو حانت معالت غمان رسيديلوني أي فلت بغما يكفالتو اتزاقر مالي حافتو دويلا أبسد الزلا كن ديديو عد مخيلا حاتيتاتني أموخاع كاباي تعبي كل قوان أي فتارن تخوانا نخيق قاقا ترحيو سقاتي بغما يكفالتو ترحيو زاج أنغاني صحوفة بزيحي كارتاز حافتي مجرشانا يتصبغلنا نخلاتنا حيوانات سفل يوزانتا أنسي كابزة سقأن نجار مالت قاعد أخلخو حاسو خلخو زوان حاسيب كايزة سقأ كان نجار مشلو بزقات أمي زقات إلى زقالتوس نسخن كافت حاسو أخلخنس كمزة أنا سمعي ديو سمعكن كمزة أنا زرد أن ديو زرد أكن يسقأ كندو ويس بخمي تردو مزناتي حساب تمساسل حساب ديو زلكن تمساسل سقات ديو زلكن دك أنستي حواتي أو كومنت تصحف عليهن كومنت كان ببي أنا تتجاجي قات أم عرفتيو أنا حنت قال زخانة ودت اللالوموف راو ركبت جمر ويكعة نمر عن حدارك حتى يخل زوم ولدا أين دليون إلهم زنت سجوان اللو مسؤخت مرعى زي دليوان مسؤوف راو ركب يكون مسؤوف زخانة زمدنا كت مسرة يدليوان بناي وعلم مخنياتي قام ومو وين عنا مرزي وين عو مرزي بلوامو مسؤول دي حدارك جبريلا سدما مثاين دي حدارك جبري ولد بعلم يفلت إلواس هيوتي مسرتا قال ما كم زحجز بالوازلو بمول أم سدرو حواتو أيد الليوان أي تقبلوان سلازن الصوم الناس الأوا خمس الأوا نافلتت أين دليان كنا مرعوا كاين دلن بش ما قلة بحسة بعد خنود دلكا أنا ولد دخن كدلكا أين دلني لو منا نسق ونافلتت مسؤول زمدنا نحر أجميرة حدار نحر أجميرة كال سالساي دما ولا قازوم سدرا تقبلوا مواكلو فقيدوم كيدوم حصه حاتيتوم امرعيوم حدار مسريتوم وم كخلوسي اند حردا فرحات እግዚአብሔር ዘይብሎም ኮይኖም ንኣብነት ኣለዋ ብዙሓት ኣሕዋቱ ንስወዲ ሓዳራን መስሪተን ህይወተን በቃ ጽቡቕ ህይወትና ነበራ ከለዋሲ ንታጓል ንታሰበይቱ ንዛሰበይት ሓወን ግን በቃ ዘሰቀያ ኣለዋ ንኣብነት ዝኾነ ዓይነት ውሳነ ክውስን እንተኮይኑ نعن طرح عم خيرو خوسن زدليو
ንሰን ዝኾነ ነገር እንድሕር ደኣ ጎዲልወን ኣብ ሓዳረን ንሳ እውን ካብ ሓወን ከምቲ ንሰን ካብ ሰብኣየን ጎዲልወን ዘሎ ክጎድላ ዝደልያ መስሪትዎ ዘሎ ፍቕራዊ ርክብ ይኹን መስሪትዎ ዘሎ ሓዳርሲ ንክቋረፅ ወይ ድማ በቃ ፅቡቕ ሂወት ንኸይህልዎ ምስ ሰበይቱ ወይ ምስ ኣፍቃሪቱሲ ብዙሕ ሓዳር ብዙሕ ፍቕራዊ ርክብ ዝምስርታ ኣዋልድ ኣለዋ ብዙሕ ፍቕራዊ ርክብ ዝምስርቱ ቤተሰብ ኣለዉ ስለዚ ሓንቲ ጓል ካብዚ ክገልፆ ፀናሕኩ ቀዳማይ ስድራኣ ካብ ዘይፈቐድዎ ወይ ንዓና ምረፂ ወይ ንዕኡ ምረፂ ካብ ዝበልዋ ዓይነት ፍቕራዊ ርክብ ወይ ሓዳር ካልኣይ ድማ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ፅሒፋቶ ዘላ ስድርኡ ኣይንደልያን ኢሎም ንሳ ግን ንሱ ጥራሕ ይድለየኒ ኢላ ምእታው ሳልሳይ እዚ ሕጂ ናይ መወዳእታ ክገልፆ ፀናሕኩ መርዛማት ፍርሓት እግዚኣብሔር ዘይብሎም ዓይነት ቤተሰብ ከም ዘለዎ እንድሕር ደኣ ፈሊጣ ዋላ ይቀበልዋሲ እዚ ሰለስቲኡ ንሓንቲ ጓል ኣንስተይቲስ ብጣዕሚ ኣስጋአ ዝበሃል ክትወስኖ እውን ዘይግባኣ ማለት ፅቡቕ ሓዳር ፅቡቕ ሂወትስ ክትምስርተሉ ዘይትኽእል እዚ ውሳነ እዚ ክትውስን ከላስ ንኩሉ ነገር ተዳልያ ነቲ ዝገጥማ ከቢድ መስዋእቲ ከቢድ ፈተና ተዳልያ እያ እኳ ክትኣትዎ ዘለዋ እምበር የስግእ እዩ የፍርሕ እዩ ኢለ እየ ዝርድኦ ስለዚ ንስኽን ከ ከምዛ ዓይነት ፍቕራዊ ርክብ ተዝገጥመክን ወይ ሓንቲ መፅያ ከምዚ ሕጂ ማኸርኒ ኢላ ዘላሲ እንተተማኸረክን ነይራሲ ብዘይ ስግኣት ዶ ምስኡ ጥራሕ ኢኻ ትነብሪ እንታይ ገድሽዎ ምበልክን ኣነርክን ወይስ ከምዚ ኣነ ዝስምዐኒ ዘሎ ስግኣት ይስምዐክን ዝኾነ ሓሳብ ትሓስቦ ኢኻ ኣብ ሕልናኻ ትቐርጾ ኢኻ ትስእሎ ኢኻ ዋላ ንመጻኢ ዋላ ንፀባሕ ይኹን ማለት እዩ ስለዚስ ከመይ ዓይነት ቅርፂ ኣለክን ኣብ ርእስኽን ብኸመይ ክንትርድኡ ከምዚ ቀዲመ ዝበልኩን ኣብ ኮሜንት ፅሓፍ ኣለይኽን ኣነ ብዙሓት ይርኢ ብሰንኪ ኣብ መንጎኦም ዝኣተው ሰባት ዓርከ መሓዛ ኣይኮነን ድሕዋቱ ስድርኡሲ ዓርከ መሓዛ ዋላ ናብ ሂወቶም ኣትዮም ክፈርስ ዘይግብኦ ዝነበረ ፍቕራዊ ርክብ ዝፈርስ ኣብ ሓዳር ንዝኾነ ዓመታት ፀኒሖም ንባዕሉ ሓዳሮም ዝፈርስ ንኣብነት ኣብ ስደትሲ እንድሕር ደኣ እቲ ወዲ ብመርገፂኡ ዘይፀንዕ ኮይኑ ማለት ዝኾነ ውሳነ ወሲኑ ምስ ኣፍቃሪቱ ተረዳዲኡሲ ሓደ ዓርኩ መፂኡ ንዝዓርኩ ገንዘብ ክሰደሉ እንድሕር ደኣ ርኡ ንምንታይ ዘይትሰደልካ ኢሉ እንድሕር ደኣ ዝመኽሮ ኮይኑ ወይ ሓፍቱ መፅያ ከም ዘይትገብረልካ ኢላ ትመኽሮ እንድሕር ደኣ ኮይና ገዛ ዝፈረሸትሉ ወይ ዝተረኸቡ እንድሕር ደኣ ርኦም በቃ ብዓርከ መሓዛ ብሓው ሓፍቲ ብቤተሰብ ምኽሪ ተሸርሺሮም ወይ ከም ዝግበሪ ወይ ንፈላለ ይብልወን ወይ ኣገዲዶም ናብ ዘይደለዩ ንኣብነት ኣብ ስደት ክወልዳ ይደልያን ወይ ክራኸባ ይደልያን ወይ ቅርሺ ክህብኦ ይደልያን ነገር ግን ካብኡ ንኸይፈላለያ ስለዝመኽርዎ ብምኽሪ ከም ዝተሸርሸረ ስለዝረአያ ከይፈላለያ ፈሪሐን ተገዲደን ናብ ዘይደለይኡ ውሳነ ዝውስና ኣለዋ ወይ ድማ ጠንካራታት እንድሕር ደኣ ኮይነን ዘቋርፁ ወይ ንፈላለ ክብለን ከሎ እታ ንፈላለ ትብል መሪፀን ካብ ሂወተን ዘውፅኡ እውን ኣለዋ ብዙሕ ፍቕራዊ ርክብ ብዙሕ ሓዳር ብሰንኪ ናይ ሰብ ዘረባ ምስምዖም ብሰንኪ ኣብ መንጎኦም ሰብ ምእታዎም ብፍላይ ወዲ ኮይኑ ገና ዘይበሰለ ወዲ እንድሕር ደኣ ኮይኑ እሞ ሕማቓት መኸርቲ ኣብ ጎኑ እንድሕር ደኣ ሃልየምዎ ሓዳሮም ይኹን ፍቕሮም ድሕሪ ዝኾነ ነገር ድሕሪ ዝተወሰነ ጉዕዞ ምፍራሱ ኣይተርፎን ስለዚ ኣነ ክብለክ ዝደሊ ስድርኡ ማለት ስድራኽ እዮም ሓዳር እንድሕር ደኣ መስሪትኪ ናትኪ ስድራ እውን ናቱ ስድራ እዮም ኣብ ሕማቕ ይኹን ኣብ ፅቡቕ ትእከቡ ትኽእሉ ኢኹም ተራኸቡ ትኽእሉ ኢኹም ክትራኸቡ እውን እዩ ዝግብአኩም ስለዚ ንሳቶም ዘይተቐበልኹ እናፈለጥኹ ኣይፈልጥኹን ከይንብል ይፈልጥኹ እዮም ዘይፈለጥኹ ከለዉ እንድሕር ደኣ ዘይተቐቢሎምኹ ኮይኖም ፅባሕ ንኮ ንስኺ ብማዕደይ ክሪኢኺ እየ ዘለኽ እምበር ኣብ ኢዱ ኣቲኺ ሓዳር መስሪትኩም መስዋእቲ ከፊልልኪ ኣይኮን ክንሪኢኺ እየ ዘለኺ ዋጋሲ ብቓላቱ ዘይኮነ ብተግባር ተግቢሩ ዋጋ ከፊልልኪ መስዋእቲ ከፊልልኪ ኣይረእኽዮን ዘለኺ ማዕዶ ንማዕዶ ኮይንኩም ብሚድያ ተቐራሪብኩም ብቓላቱ ጥራሕኺ መስዋእቲ ከም ዝኸፍለልኪ ተረዲእኺ ዘለኺ ስለዚ ከምኡ ዓይነት ብፍላይ ሕጂ ዝሓፍቱ ደው ኢላ ብዛዕባ ዕድመኺ ኣሽሙር ትሓተክን እንድሕር ደኣ ኮይና ከምኡ ዓይነት ባህርያት ዘለዋ እንድሕር ደኣ ኮይኑ ስድርኡ ዘይተቐበልኹ እንድሕር ደኣ ኮይኖም ፀባሕ ኣብ ሓዳር ክትኣቱ ከለኺ ንሳቶም ዘይተቐበልዋ ጓል ሓዳር ገይሩ ክርእይዎ ከለዉ ነፍቃሪኺ ዝኾነ ዘረባታት እናተዛረቡ ናብ ገዛ ከመፅኡ መቸም ትሰምዑ ትኾኒ ኢኺ መኺሮም ክሰድዎ ከለዉ ንሰበይቱ ክስካዕ ማህሰይቲ ክስካዕ ፀርፊ ክስካዕ ስቃይ ኣብ መወዳእታ ከዓ ክስካዕ ፍትሕ ዝበፅሑ ማለት እዩ ስለዚ እዚ ወዲ ብቓላቱ ድዩ ንዕኡ ዋላ ኣብ ማዕዶ ንማዕዶ ስለ ዘለኹም ስለ ዘይተራኸብኩም እሲ ክኸፍለላ የኢሉ ብስምዒቱ ክሓስቦ ይኽእል እዩ ኣብ ስምዒት ክህሉ ይኽእል እዩ ፅባሕ ናብ ኢዱ እንድሕር ደኣ ኣቲ ኩሉ ነገር ዝተወድአ ነገር እንድሕር ደኣ መሲልዎ ግን ንሳተን ክመኽርኡ ከለዋ ንሳቶም ክፀልኡ ከለዉ ንሱ ድማ መፅኡ ስምዒቱ ኣባኺ ከምዘየናፍሰልኪ ሕማቕ ሂወት ከምዘይትነብሪ ርግፀኛ ኣይኮንክን ስለዚ ማዕዶ ንማዕዶ ኮይንኩም ገና ከለኺ
كل بهرياته من رأخيه خلخي اندحر على مخساقي خي عد خيت خيد مالتي يكون عد خيدي نجرجل أي فتوخن أي دليخن أي تقبلخن نسوت راح تقبلك يا نسوت راح أفكرك يا دليك يا مسوء تخفل الكيس لازم لك جن أنا أتوي نعود راح أمين أتوي قبلك يكلم كم ز أقدم هقلت أنا حو أنا إذا قلت أنا حو سلستي وعينة فقرة وركب سلستي وعينة زمدنا قال نسيتس كتسمع معلو أي بلان وسينا نافتي هو تنسوس كتأطي بلان أسقى أيو يفرح أيو إلى يزأمن له سلازي كارتون أو كومنت خما خروخم ما بمخرم كتقام تسفاي قبل انت أنا جن انت زيت أتويا زي جمير كيا زي لخص انت زيت أتويا ندحريت انت تسحبي ويدما وسان خص انت تغير إلى مما خركو خنيرة مالتيو لو معلتي زنبرت ناس أنا حين زي آيات مسل أبقى تسأل فيديو كسكعن الرخب سسرنا ينعهم باي باي